الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتمون من قبل إن الظالمين لهم عذاب أليم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار. وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار. قال الله تبارك وتعالى وقال الشيطان لما قضي الأمر. قال موضع يقول شيطان إلى لا لم كجنا إلى لما قضي الأمر قداو يتفسم يتوسن جزء فريق في الجنة وفريق في السعير تبلو أهل الجنة قرارهم في الجنة وأهل النار قرارهم في النار. يازو جزء شيطان انده لا نقدي مع أهل النار نو الزو نار هنو لأهل النار خطبة خطبة آثار يا شباب موقوفة على بعض التابعين إن كان متوه ولت مخطبو خطيبوش ولت خطبوش قالوا يوم القيامة إلى عامر بن شراحل الشعبي رحمه الله عندنا سلفنا في آخر سورة المائدة خطبة عيسى بن مريم ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم إلى آخر ما ذكر الله سبحانه وتعالى عنه. والثانية هذه كلهم قرار كيازة بهلا يازة جزي شيطان عنده إلى الإبليس إن الله وعدكم وعد الحق. الله سبحانه وتعالى رقا قبال لا تشوف تككل يهونن رقا إننا أتمزوا እሳት አስገባችኋለሁ ብሎ ረጋ ቃል ገባላችሁ አምጻችሁ ያላህ ወዕድ ሆነባችሁ ነው። ወወዐድቱኩም እኔም ረጋ ገባሁላችሁ አይ እኔ አግዛችኋለሁ ብዬ ቃል ገባሁ فأخلفتكم ቃሌን ምን አረኩ ይላል خلفኳችሁ አጠፍኩት وما كان لي عليكم من سلطان
ለነገሩን በእናንተ ላይ ምንም አይነት ማስረጃ ደሊል ቡርሃን ሁጃ አልነበረኝም እንግዲህ ዘበኛ ፖሊስ የሚያስገድድ አልነበረኝም ይላሉ ሲፈስሩልን ያሸባ ወስወሳ ተዝይን አማኒ ባጢላ ካዚባ እንድትመኙ ከማድረግ አሻገር ምን የለኝም ይላል ማስረጃ ማስገደጃ አልነበረኝም إلا أن دعوتكم فاستجبتم لي منقطعين من الاستثناء لكن دعوتكم فاستجبتم لي إني ترغاتشو مرحبا لاتشوهن فلا تلوموني إنين عتزقلون እንግዲህ አትወቀሱኝ ነው መዘገል ነው የሚሉት ነቅል የሚባል መዘገልና መውቀስ ተቀራራቢ ወሉሙ አንፉሰኩም ነፍሶቻችሁን ዘግሉ ራሳችሁ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala አቅል ሰጥቷችሁ ምርጫ አበላሽታችሁ ስለሆነ ራሳችሁ ነፍሶቻችሁን ወቀሱ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ما أنا بمصرخكم يا أصرخ اسم الفاعل أصرخه أغاثه ما أنا بمغيثكم أهون قال لا تشوبت ጭንቅ ሽዳ ማግዛችሁ አይደለሁም እኔ وما أنتم بمصرخية እናንተም እኔን ምታግዙኝ አይደላችሁም አንተጋገዝም ነው እኔም አላግዛችሁ እናንተም አታግዙኝ ለሁላችንም አላህ የወሰነልን ድርሻ ቅጣት አለብን بمصرخية كو جمع المذكر السالم ناشبه مضاف إلى ياء المتكلم والنون حذفت للإضافة طيب يدي بمغيثكم ولا بمغيثية بمنجيكم ولا بمنجية ثم فسرت حال كذا عذاب نسعى على وطاچهم مني እናንተም ምንን ነፃ አታወጡም المهم أصرخه أغاثه من حيث اللغة ማግዛችሁ አይደለሁም እናንተም የምታግዙኝ አይደላችሁም إني إلى الإبليس كفرت كجالله جحدت بما أشركتموني من قبل بستفيد الدنيا لين لله بالانتا شريكا بمادرغاچو في الطاعة من أرجاله إلى كجاچو الله إلى ما شريكا مهن يقبانيال الله إن الظالمين بدايوች لهم عذاب أليم ለነሱ አሰቃቂ የሆነ ቅጣት አሳማሚ የሆነ ቅጣት አለባቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala من لطفه بعباده زام የሆነውን እንድንጠነቀቅ ይነግረናል في كتابه المبين ስለዚህ ይሆናል في النار يخطبال يتبرأ منهم ذس ያሳስት ሲወሰውስ ተስዊል ሲያረግ ኑሮ እዛ ላይ ይካካዳሉ ስለዚህ ኢብሊስን መካሪ አድርጎ እንዳንስ የኢብሊስን ጎዳና እንዳንከተል አላህ Subhanahu Wa Ta'ala ቁልጭ አድርጎ አብራርቶ ይነግረናል መታኒ ነው ብለናል ቁርአንን የነሱን የካዳኖችን ጀዛእ ከነገረን በኋላ ደግሞ የአህሉ الإيمان وأهل الأعمال الصالحة جزاء ሲነግረን وأدخل الذين النزا ይጨመራሉ ይላሉ ادخل እንዲገቡ ይደረጋሉ እኮ ነው ادخل ይጨመራሉ ይላሉ آمنوا امنوا وعملوا الصالحات መልካም የሰሩ የአላህ ባሮች ይገባሉ جنات جنቶች ውስጥ ይገባሉ تجري من تحتها الانهار ከነዛ ከጀናቶች ቁሱርና ዛፎች ስር ጅረቶች አራት ጅረቶች የሚፈሱባቸው ሆኑ الله جنة ውስጥ ይገባሉ من تحت قصورها وأشجارها الأنهار خالدين فيها እነዛ ጀነቶች ውስጥ ዘውታሪዎች ሲሆኑ كنائب الفاعل حل وانه خالدين وادخل الذين كالذين دائما زوتاريዎች ሲሆኑ بإذن ربهم بقيتاتشو تزاز
معمول لأدخل على القول الراجح وأدخل የሚገቡት በማን ትእዛዝ ነው በጌታቸው በአላህ ፍቃድ በአላህ ትእዛዝ እዙሁ ለሐሉ ዓሚል ማዕሙል እናረጋዋለን ብለው የሚፈስሩም አልጠፉም خالدين فيها بإذن ربهم ለዚህ ለኻሊዲና ምን ሊያረጉ ማዕሙል ሊያረጉት የሚዘወትሩት በጌታቸው ፍቃድ ትእዛዝ ነው أرجحوا أن أحسنوا كونه معمولا لأدخل تحيتهم نجاتهم إلى فيها إلى الله سبحانه وتعالى فيها نزا جنة وتشت سلام نوم بابالوت سوست تفسير الله سوستم دليل الله آيات أخر صوابنا سوستم يا شباب قريبا في الرعد أسلفنا والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقب الدار دي تحيتهم من قبل الملائكة بلا لنفسر يا أهل الجنة تحية من قبل الملائكة سلام الواتشوار أو تحيتهم من الله هذا يأتي في ياسين سلام قولا من رب رحيم أو تحية بعضهم بعضا እርስ በርሳቸው ሚለዋወጡት ነጋያ ሰላምታ ሰላም ነው የሚባባሉት وهذا يأتي في الواقع إن شاء الله إلا قيلا سلاما سلام وهذا اقتصر عليه السعدي رحمه الله የእርስ በርሳቸው ነጋያ መላላቂያ ቃላቸው ሰላም እኮ ምንድነው ብለናል يا شباب تكريم እኮ ነው فلذلك لا يبدأ به أهل الكتاب لأنهم ليسوا أهلا للتكريم أو للإكرام سلجة تحيتهم تفسروا ملالاك ياتشو إلال مالاك أتاكم تاقالاتشو يا شباب مالك من مالتنا كف مارك ما كبر مالتنا سلجة ملالاك قالاتشو سلام نومي بابالو تجنستو ستك سلام وتشلم من أسماء الجنة كونوا يا شباب دار السلام والله يدعو فهلا تفسرنا لذا في سورة يونس إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم من لو آياله ስለዚህ እነዛ ጀዛዓ ሲሆን በአላህ አምነው መልካም የሰሩ በዛ ላይ የሞቱና አላህን የተገናኙ ደግሞ ጀዛዓቸው ይሄ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ወዕዱን ይነግረናል አለም ተራ وقت الدرسهم ويتايم ويتوقم ويوك كيف ضرب الله مثلا الله سبحانه وتعالى مثالا اندادرق كلمة طيبة دق يهونتش النققر كشجرة طيبة طروب اندهونتش دق اندهونتش زاف كلمة طيبة كلمة الإخلاص كشجرة طيبة طرون دهنت زاف يختلفون في تفسيرها والراجح من أقوالهم أنها النخلة لورود حديث صحيح بذلك حديث ابن عمر قال لا يا شباب جاهد مبالوت تابعية توقت صحبت ابن عمر من المدينة إلى مكة يبزوك أن يا شباب رحلان نا حديث كنبياتنا صلى الله عليه وسلم سيناقروا السماعاتهم لا هذا الحديث بلو يهنن ينخلاون حديث يناقرال እዚህ ነخላን በሙእሚን መስለውታል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህ ከሰበተ በኋላ ሌላ ምን አይሰብትም እንግዲህ ይغنينا عن الاقوال كلها ውብ ደግ እንደሆነች ዛፍ መስሏል اصلها የዛች ዛፍ ስሯ ثابت በመሬት ውስጥ የጠለቀ ነው ተደላደለ وفرعها كنزلها في السماء في الهواء كل ما علاك من يبال على شباب سماء سلام يبال كنزلها ደግሞ هوا ላይ يدرس ስለዚህ كلمة التوحيد كلمة الإخلاص أصلها ثابت في قلب المؤمن فرعها الأعمال صلاة زكاة الصوم
تسبيح السدقم من دنه يرفع إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه الله سبحانه وتعالى نزان كفاروችን ደግሞ ሲነግረን አዕራፍ ላይ እንዳሳለፍነው لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين ስለዚህ ይሄ ነው ሚታሉ እቺ ነኽላ ዘሮ ሐረቅ እንትኗ ዑሩቆቿ በጣም የሰመጡ ናቸው እዛ እንግዲህ ወደ ላይ ዘለለቷ ይወጣና ፈርዓ ያለው ደግሞ في الهواء ነው تؤتي متسط የሆነች اكلها እንግዲህ ፍሬዎቿን ማለት ነው اكلها ማለት طيب ሚበላውን ምግቧን كل حين በየጊዜው متسط እንደሆነች شجرة طيبة كلمة طيبة እንደመሰለ አልደረሰህም ወይ ይድረስህ ነው بإذن ربها በጌታዋ ትእዛዝ የምትሰጠው بالله فقاد حين ላይ ብዙ ተፍሲር ያመጣሉ ያ ሸባብ حين ማለት እንግዲህ حين ጊዜ ማለት እኮ ነው መጠኑስ የጊዜው ታወቀ ላይ ታወቀ على حسب القرائن تحده القرائن የحين መጠን قرائنዎች ይወስኑታል እዚህ حين ማለት 40 سنة مفسرበት ይኖራል في سورة الدهر والإنسان بزا يفسرال هل أتى على الإنسان حين من الدهر ماله 40 سنة قرينا ليلة سلال على كل الأحوال في هذا الموضع كل حين على الله سبحانه وتعالى غدوة وعشية بلو مفسرال طات مات بمفلق ساعة የዛች የተምር ምግብ ይገኛል ጣት ማታ ተፈራለይ ማለት አይደለም ያጀባ አይ ማፍራቷን ነው ብለው በአመት አንዴ ስለምታፈራ كل حين ማለት الحين في هذه الآية محله حد ምንድነው ያሏል ሰና ነው ያሏል አንዳንዶቹ 6 አሽሁር ብለው የፈሰሩም አሉ እንግዲህ ጦልዓ ከወጣ ጀምሮ እስከሚቆረጥ እንደዛ ያንን ጊዜ ምን ስለሚያረግ ስለሚፈጅ ስለሚወስድ ብዙ አቋሎች አምጥተው ሸይኹ ኢማሙ المفسرين መጀመሪያ የዘከርኩትን غدوة وعشية የሚለውን ምን ያረጋሉ ያረጃሉ ሙእሚን እንግዲህ በአመት 6 ወር ብቻ አይደለም እኮ የሚሰራው በዛ እየተመሰለ ነው 24 ሰዓት ስለሚሰራ ስራ ስላለው مشبهنا مشبه به እንዲገናኝ كل حين ማለት ጧት ማታ በሚለው መፈሰሩ አርጀሑ ሱነው ይላሉ ነኽላም شجرة طيبة وبنخلا مفسران كنبياتين صلى الله عليه وسلم يورد صحيح وانا حديث سلاله السنة من نارجحه ይላሉ ስለዚህ ያንን የሚበላዋን ፍሬዋን እንደምትሰጥ እንደሆነች ዛፍ كل حين በየጊዜው بإذن ربها በጌታዋ ፍቃድ ويضرب الله الأمثال للناس الله مثالዎችን ለሰዎች ያደርጋል لعلهم يتذكرون ليمكروا ليقسطوا ليجنزبوا زندا ومثل كلمة خبيثة فسائل خبيثة مطفو يهونج قال أمسايا ودقمو كشجرة خبيثة وسع مطفو እንደሆነች ዛፍ ነው ስለዚህ እንግዲህ الكلمة الخبيثة كلمة الشرك والشجرة الخبيثة أيضا اختلفوا في تعيينها قول الأكثر أو قول الجمهور هي الحنظل عندنا دبابة الشريان ملواتا حنظل مالتنا حنظل انجليز يفسر لنا إيه كمثل حنظلة أبو موسى الأشعري حديث لا يكون في الصحيحين تذكرها قرآن يما يقرأ منافق أمسايا صازفنات حنظلنات نملوت أكثر من تكلم في هذه الآية من فسر هذه الآية
በእኛ አካባቢ እንግዲህ ብዙ አቋሎች ያመጣሉ። አሽከት ይላሉ። ቋንቋው ምን መሆኑንም ባላቅ አሽከት የሚባል ዛፍ፣ አንዳንዶቹ ደግሞ አሰርኩሽ ተበተብኩሽ ይላሉ። የሐረግ አይነት ነው። ሌላም የሚሉ ይኖራሉ። አላ ኩል الأحوال ቀውሉ ለአክሰርን ማረጃው ይሻላል። ምን የሚለውን ሐንበል የሚለውን وقول أنس بن مالك رضي الله عنه من الصحابة كلمة خبيثة بشريان فسروال للالو أنس بن مالك. وعندما سئل عن الشريان ما هو قال إنه الحنظل. عندنا قالوا يا شباب من ينوروال أكثر من اسم ينوروال. سلز إندزانو أمسايا على الله سبحانه وتعالى أجي تثب የተጎለሰሰች የሆነች بالمهملات የተጎለሰሰች ይላሉ። መጎልሰስ ማለት ያሸባው ከስሩ እንደዚህ ቅጥልያት ነው በአረበኛው። እንደዚህ ከስር ተፈንግላ የወደቀች መጎልሰስ እንደዛ ነው። من فوق الارض ከመሬት በላይ ما لها من قرار اصلها ثابت ባለው እኮ ሙቃቢል ነው ያሸባው። መጽናት መረጋጋት መሬት ውስጥ ለስሯ የሌላት እንደሆነች ዛፍ አምሳያ ናት። ከሊማ ኸቢሳ በዚህ ነው የምትመሰለው ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ስለዚህ ተፍሲሩ ላይም እንደምናየው አላሁ ሱብሓነሁ ወተዓላ ሁሉን ነገር እዚህ ቁርአን ላይ ብዙ ነገሮች በሚሳል ያብራራልናል። የሚፈለገው እንድንረዳና እንድንገሰጥ እንድንመከር ስለሆነ ኸይሩን እንድንይዝ መጥፎውን እንድንርቅ። እዚህ ቅድም ነኽላናት ብለው በማረጃቸው ሙቃቢል ሸይኹ ኢማሙ ሙፈሲሪን እዚህ ዛፍ ተፍሲር ላይ ደግሞ ከነቢያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚወራ መርፉዕ የሆነ ሸጀራ ኸቢሳ ሐንዘል እንደሆነች ወሬ ያላሉ ሐዲስ ኢንሰበት فلا نتعدى ያ ከነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚወራው ሐዲስ ሸጀራ ኸቢሳን በሐንዘል የሚፈስረው ሰነዱ ሳቢት ከሆነ ምን ይላል? አናልፈውም፣ እንቀበለዋለን፣ በሱ እንፈስራለን። ካልሰበተ እንግዲህ في ثبوته ምን ይያሉ ነው እሳቸው በተዛዋር ያኛው ሳቢት ነው في الصحيحين ያለ ሐዲስ ነው ይያልን ነው። ከሊማ ጠይባን በነኽላ መፈሰር ሸጀራ ጠይባ ካልሰበተ ምን ብለን እናልፋለን አሉ። ምለው ማን ተሐይር እኮ ያረጉንም ያሻባ وصفها الله ذو وصفاتها ذو القرآن لا يوصفات زافنات بلن እናልፋለን አሉ። ሱን እንዛል እንግዲህ አቀድም ያልኩት የሚሉት ሰዎች ቡቃያ ሰብል የሚያካለ ከመሐላችሁ እህል ላይ ቢጫ ነገር አለች። ስር እኮ የላትም ከስር ትመጣና ታርፋል። አላህ ምን ቀራር ምን የላትም እየተባለ ነው ያሸባ መሬት እኮ አትነካም። እዛ በቀለው እህል ላይ ትጠመጠማል። ከዛ አንተ እንደዛ አርገህ ስብስብ አርገህ ስትይዛት ትጎለሸሻል። ሰባት ምንድነው የላት ራሷም ትጎዳለች እንጂ አትጠቀምም አትጠቅምም። والمنافق والكافر ሚሳላቸው እንደዚህ ነው። ለራሳቸውም ይጎዳሉ፣ ለሰውም አይጠቅሙ፣ ሰውም ይጎዳሉ። ስለዚህ ሚሳሉ አሽከትም ተባላ ሰርኩሽ ተበተብኩሽም ማሉት ሐንዘልም ማሉት ማንንም ይሁን እዚህ ወስፋ የተዘከረችው ዛፍ የሷ አምሳያ ነው። የከሊመተ ኒፋቅ ወልኩፍ አምሳያዋ የዛች የሸጀራ ኸቢሳ አምሳያ ነው በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ አብራራልን። يثبت الله الذين آمنوا الله سبحانه وتعالى እነዛን ያመኑ ሰዎችን ያጸናቸዋል ይላል። بالقول الثابت የጸና በሆነ አባባል في الحياة الدنيا ዱንያ ዝች ቅርቧ ህይወት እያሉ አላህ ያጸናቸዋል። እንግዲህ ኢማኑ ትክክል ከሆነ ኢማናቸው ትክክል አማኞች የሆኑትን عند ورود الشبهات والفتن والشهوات لا ينجرفون مع هذه الأشياء ይጸናሉ በሐቅ አላህ Subhanahu Wa Ta'ala በዱንያው ህይወታቸው ላይ በዛ على صراطه المستقيم አላህ ያጸናቸዋል። وعد من الله والله لا يخلف الميعاد
وفي الآخرة بآخرة ما الله سبحانه وتعالى يسأناتشوال قدي باحتضار يجمران زاروا حتشو ليوتاسين الله سبحانه وتعالى على صراطه المستقيم زاكا طابقين ساعات لاي يسأناتشوال كزام مالفو تكبروا ملكان ሲመጡ ለጥያቄ ትክክለኛውን መልስ በመስጠት አላህ Subhanahu Wa Ta'ala በሱ ያመኑን ባሮቹን እንደሚያጸና ቃል ይገባል ይነግራናል ويضل الله الظالمين በዳዮችን ደግሞ አላህ ያጠማቸዋል ويفعل الله ما يشاء الله يشاءون يسرال على مقتضى حكمته الله سبحانه وتعالى يشاءون يسرال لا يسأل عما يفعل وهم يسألون ألم ترى الدرسهم ويوقت يدرس على وقتهم ويوق إلى الذين ودنزا بدلوا نعمة الله الله انسقى ودك أيروا سوج كفرا كده تارقوا بدلوا شكر نعمة الله يالهم يفسرون وراء نعمة الله في هذه الآية هو محمد صلى الله عليه وسلم وما جاء به من الحق والذين بدلوا هذه النعمة كفرا قومه أو كفار قومه كفار قريش طيب وأحلوا يسفروا يهونوا قومهم أردوا وچاچون دار البوار اطفات هاجر دي نصا بماوጣት سبب يتسفرواچو اطفات البوار هو الهلاك اطفات هاجر يسفروا يهونوا ሲፈስራት دار البوار جهنم ውስጥ ያሰፈሯቸው የሆኑ يصلونها የሚጠበሱባት የሚገቡባት ሲሆኑ وبئس القرار መኖሪያ መረጋጊያ በጣም ከፋይ جهنم فعلنا فاعل ነው مخصوص بالذم هي أو جهنم وبئس القرار جهنم أو بئس القرار هي قديس يتذكر كبلنا مخصوص بالمدح هنا مخصوص بالذم بس لا يمرا كلف كلامه لا من هنا البلنا ها نعم يودقا ብዙ مثالዎች አሉ ይሄም ከነዛን نعم العبد انه اواب له نعم العبد في قصه ايوب نو ما لا يناسب نعم في صاد نعم العبد ايوب كون مخصوص بالمدح ስለዚህ ዛ خلاصاውም ላይ ያሳልፈናል ከታወቀ ይጣላል وجعلوا ያደረጉ የሆኑ لله ለአላህ እንዳደን ባላንጣዎችን ሹረካዎችን ليضلوا عن سبيله كالله መንገድ ሰዎችን ሊያሳስቱ ሊያጠሙ قل እንዲህ ባላቸው ያ ረሱላና ተመተዑ ዚህ ዱንያ ላይ بكفركم قليلا ለራቦታ እንዳለው የተወሰነ ትንሽ ተጣቀሙ ባላቸው فإن مصيركم إلى النار መመለሻችሁ መኖሪያችሁ ወደ እሳት ነው جهنم ናት መኖሪያችሁ ባላቸው እንግዲህ እነዚህ ኩፋር ቁረይሽ አላህ Subhanahu Wa Ta'ala صادق አሚን የሚሉትን ሰውዬ ልኮ ቁርአንን አውርዶ ኒዕማውን ለገሳቸው በማመንና በማመስገን ፈንታ አልተላከም ቁርአንም አልወረደብህም ብለው የአላህን ኒዕማ በክደት ቀየሩ ብሎም ማባረሯቸው ካገራቸው እና ሰዎቻቸውን እነሱ የሚሉት በእነሱ አባባል እኮ እኛ መሪዎች ነን እኛን ከተከተላችሁ ትጸድቃላችሁ አልነበር የሚሉት በዛ ፈንታ ቀውሞቻቸውን የታሰፈሯቸው جهنم دار البوار ለጥፋት ዳረጓቸው ስለዚህ እንግዲህ اتباع اهل الحق ነው መከተል ያለብን ሐቅንና اهل الحق እንጂ በቀበልያ በሌላ ሙጅሪሞች ሙልሂዶችን መከተል የለብንም ከተከተል የሚያሰፍሩን የሚያደርሱን ወደ የት ነው የሚሆነው ወደዛ አሁን ወደ ተባለው ሲኦል جهنم ሊደረስ ስለሚቻል አላህ ሐቅ
አውርዷል ሐቅን አብራርቷል ምንም አይነት መመሳሰል የለም እሱን አላህ በሰጠን አቅል ተረድተን ሐቅን ተቀብለን ሐቅ አምነን ወደ ሐቅ መጣራት በሐቅ ላይ መጽናት ይኖርብናል ነው ወነዑዱ ኢላ ተፍሲሪ الشيخ رحمه الله ትናንትም ባቂ ይኖራል ጨርስና ኢላ ተፍሲሪ هذه الآيات እንገባል قوله تعالى مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح من حيث الإعراب እንግዲህ ነካ አድርገናል ትናንት ቃል በቃሉ ላይ የኛው ሰውዬ ኢዕራብ ብዙ አይነኩ እንግዲህ مثل الذين كفروا بربهم أعمالهم مرفوع كونه أعمالهم إعرابون تنات بلنا كمثل من እንደሆነ ቢጀረርም ችግር የለውም ብላ እንግዲህ ቂራአ ተወረደ نعم አለዛ من حيث الإعراب مثل أعمالهم ነውኮም የሆነው أعمالهم ብለን ብንቀራ የተፈለገው የነሱን ስራ ውጤት እሱን ማብራራት ነው يخبر تعالى عن أعمال الكفار التي عملوها ካዳኖች ስራ የሰሯት ስለነሱ ስራዎች እየነገረን ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሁለት احتمال ሊያመጡ ነው ልብ እንላለን اما ان المراد بها باعمال الكفار يتفلقوا ويهونال ላሉ الاعمال التي عملوها لله لا الله ብለው ወደ አላህ ታቀርበናል ብለው የሰሯት ስራ ማለት ነው አሉ هذا والمشهور نقوال المفسرين بانها في ذهابها وبطلانها وضمحلالها نزل الله ብለው የሰሯቸው ስራዎች በመወገዳቸው በመበላሸታቸው በመጥፋታቸው كضمحلال الرماد الذي هو أدق الأشياء وأخفها እንደዛ ጥፋት ነው ከነገራት ሁሉ በጣም አደቅና አخف የሆነ ድቅቅ ያለ እኮ ነው ረማድ የሚባለው ያሸም اذا اشتدت به الريح في يوم عاصف شديد الهبوب አውሎ ንፋስ በጣም የበዛበት ቀን ያንን አመድ መዳረሻውን እንዳጠፋው እንደዛ ነው የነሱም ስራ ለአላህ ብለው የሰሩት ስራ አጅር ባለማግኘታቸው እንደዛ ረማድ ነው ብሎ መመሰል ነው የተፈለገው አሉ فإنه لا يبقي منه شيئا ይሄ እንግዲህ يوم عاصف شديد الريح የሆነው ከዛ ካመድ ምንም لا قليلا ولا كثيرا የሚያስቀረው ነገር የለም ولا يقدر منه على شيء እዛ ረማድ ላይ የሆነ ነገር ቅድታ ያለው ወይ ይዛለው ብትል የምትችለው ነገር የለም ከሱ በሆነ ነገር ላይ አይቻልም ነው يذهب ويضمحل فكذلك أعمال الكفار لا يقدرون مما كسبوا على شيء ولا على مثقال ذرة منه كسرت سرا እንግዲህ مثقال ذرة እንኳን እናገኛለን ቢሉ ዛሬው መልቂያማ አይችሉም እንደ የሆነበትን ምክንያት ሲናገሩ لأنه مبني على الكفر والتكذيب شرط አጥቷል ስለዚህ ያ ሁሉ ነገር እዛ يوم القيامه ምንም على مثقال ذرة የሚችሉት ነገር ይሄ በጣም ያስፈራ ምን ሰራውን ስራ በተውሂድ ላይ መስርተን በእخلاص ላይ በሙታባዓ ላይ ካልሆነ ልፋት ብቻ ይሆናል خسر الدنيا والآخرة ይሆንብና ذلك هو الضلال البعيد حيث بطل سعيهم ስራቸው ስለተበላሸባቸው وضمحل عملهم ይሄ እንግዲህ መሽሁሩ ተፍሲር ይሄ ነው ብለናል የሚሰሩት ስራ وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا ስለዚህ كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ان مسلكو አሳልፈናል في البقره الفلا ላለፈም ያ ሸባብ አያዎቹን ራሱ ሙቃራናኮ አድርገናል لا يقدرون على شيء مما كسبوا ነው የሚለው ዛላ على شيء ይቀደማል እዚህ ላይ ደግሞ على شيء مما كسبوا ካለው ምን ይሆናል ይተአخራ እንደዚሁ የሚመስል አያም ኢንሻአላህ في النور ይመጣልን ይሆናል وإما أن المراد بذلك مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت بالو يتفلق ويل ونشلال أعمال الكفار التي عملوها ليكيدوا بها الحق يا مطفو سراتشو حق لما التناكل ميارقوت تقلاتشو
እሱም ሊሆን ይችላል አሉ فإنهم يسعون ከሳከሳሉ አሉ ويكدحون في ذلك حقا ለመተናኮል حقا ለማጥፋት በጣም ይደክማሉ ومكرهم عائد عليهم ተንኮላቸው የሚመለሰው ወደ እነሱ ነው ولن يضر الله ورسوله عليهم الصلاة والسلام وجنده وما معهم من الحق شيئا እንግዲህ አላህንም የአላህ መላእክተኞችንም የአላህንም ህዝቦች ጁንዶች وكذلك رسሎችና እነሱ አጥባዎች ጋር ያለን ሐቅ ምንም አይነት የመጉዳት አይነት መጉዳት ሊጎዱ አይችሉም ይሄም ልሻ ይችላል وهذا من بلاغة القرآن ይሄም እኮ የነሱ ምናቸው ነው ስራቸው ነው እና ያ የሰሩት የተተናኮሉት እስልምናን ከዛ አንዱንም ነገር ማረጋ አይችሉም ነው መሽሁሩ የአክثر المفسرين የፈሰሩት በመጀመሪያው ስለሆነ እሳቸውም በዛ በመጀመራቸው አሽሃሩና አርጃሁ ምን መሆኑን ይጠቁማሉ በግልጽም ባይ ያኛው ነው وقوله تعالى ألم ترى أن الله خلق السماوات والأرض بالحق ينبه تعالى عباده باركنا الله سبحانه وتعالى أنك قال بأنه خلق السماوات والأرض بالحق أي ليعبده الخلق ويعرفوه ويأمرهم وينهاهم لذه بحق مالتي هنا وليستدلوا بهما أي بالسماوات والأرض وما فيهما على ما له من صفات الكمال لذا كانوا آيات كونية بمريت بسماء استدلال مدرج على لا الله بالو لسو بسبتلت بمولنت بحرياتوች لا استدلال اندارب وليعلم أي الخلق أن الذي خلق السماوات والأرض على عظمهما مع عظمهم وسعتهما كدي سماين ساع كبار ግዙፍ መሆኑ ጋር መሬትም كذلك እስፋታቸው ጋር እነዚህን ከባድ የሆኑ ሰፊ የሆኑ ነገሮች የخلቀ ጌታ قادر على أن يعيدهم خلقا جديدا አዲስ ፍጡራኖች አርጎ በመመለስ ላይ ቻይ መሆኑን እንዲያውቁ ليجازيهم أن يعيدهم لا لو تعللنا بإحسانهم وإساءتهم وأن قدرته ومشيئته لا تقصر عن ذلك أفرد الضمير لا تقصران لا تقصر على كل الأحوال طيب سلازل ليانداندم يملسا يا الله ችሎታ مشيئة ይሄንን ከማረግ አያጥርም لا يعجزه شيء الله سبحانه وتعالى ይሄንን እንዳው ولهذا قال إن يشاء يذهبكم ويأتي بخلق جديد እናንተን አስወግዶ ሌላ አዲስ ፍጡራን ማምጣት ይችላል يحتمل أن المعنى إن يشاء يذهبكم ويأتي بقوم غيركم يكونون أطوع لله منكم እንግዲህ ከናንተ የበለጠ አላህን ምንም ያረጉ የሚታዘዙ የሚገዙ ሁለት አያቶች እኮ አሉ ብለናል ዛሂሩሁ መጣሩ لكن لا تعارض في كلام الله አንዳንዶቹ አያቶች እንደናንተ አምሳያ እናንተን አስወግደን እናንተን አምሳያ መخلቅ እንችላለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሌላ አያ ላይ ደግሞ ከናንተ የተሻለ ተናንተ ያማረ ስለዚህ በእዕትባረን ስለሆነ አንድ ነው ማዕናው አይለያይም አምሳል ማለት እንደናንተው ሰው የሆኑ ማለት ነው ዛሂር ሲታዩ አይለያይም እኮ ያሸበው ፋጂር እና ሙእሚን ሲታይ ሁላቸው ምንድን ናቸው ተፋضሉ غيرያው ደግሞ በምን በኩል ነው በባህሪያቶቻቸው በስራ በተግባሮቻቸው ይሄ ሊሆን ይችላል አሉ ويحتمل أن المراد إن يشاء يفنيكم يأتون أصبتوا እንግዲህ የኔ ንስኻ የሚለው ሶዋብ አደሙ ثبوتها إنكم من تሆናለኝ ጀዋቡ ይጀዘማል ይጀዘማል አለ ያ የሌለው አለ ከኑኑ በኋላ ያለው ያ ማለት ነው حرف المضارع መቼም አይጣል طيب
كلله صواب السنة إن يشاء إن المكاشفة ملاحظة يسفلها فعل الشرط ماضي كونه جوابه مضارع كونه بترفعه شجر يلو حسن فعل الشرط مضارع هنا جوابه مضارع هنا مرفعه دقمه وحان يلال دكاما بدكاما دقمه من النارقم عن القواز عموما مراد ويحتمل أن المراد إن يشاء يفنيكم ثم يعيدكم هون مرفعوت يا ايتسل سبتين قدي مرفونا بالبعث خلقا جديدا يهب لي هون محتمل نوال وإن يشاء يذهبكم ويأتي بخلق جديد مالت ان انت ناس وقدو اطفتو فضل እንደገና ምን ያረጋችኋል ማለት ነው ደግሞ ይቀሰቅሳችኋል እንግዲህ من حيث صحة هذا المعنى لا بأس به لنا لكن قرينا لا يمطلتنا على كل الأحوال مشهور والأول ويدل على هذا الاحتمال ما ذكره بعده من أحوال القيامة كزج آية بوالا ويكزع بابال بوالا انقدي كسلا قيامة سلوهنا الله يذكره يهن احتمال يعنيو يمرانان سياقوك ما بعد هذه الآية ممتع وما ذلك على الله بعزيز أي بممتنع ميقته مياسنويد بل هو سهل عليه جدا دليل سامته ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحد እናንተን መፍጠር መቀስቀስ እንደ አንዲት ነፍስ እንጂ አይደለም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ዝላይ ይዘጋል የኛል ዘጋው ወደፊት የሚመጣውን አምጥቶ ነው ቀውስ ሳህሙን የሚዘጋው ይዘጋል ሁለት አያቶች ስለሆኑ ባድ ታረጋው ቀውሱን እኮ አያቶቹ ምን ይመስላሉ አንድ ይመስላሉ ይሄ አያት ሉቅማን ናት ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحد ليلا وهو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه وهذه آية من سورة الروم سلزي هنن سلالة إهم احتمال واردنا وقالوا مشهور من أقوال المفسرين الاحتمال الأول وبرزوا أي الخلائق لله جميعا حين ينفخ في الصور فيخرجون من الأجداث إلى ربهم الأجداث القبور يا شباب به قبر ملون نجر بزو سموت كاسر بلا اسم عمدة ولد ومنها الجدث مفرد جدث أظن ذكر بالجمع مرتين ياسل الله قال فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون والثاني في أواخر المعارج لا ينوم الله ينوم نزام الله شباب ها على المهم الزالة طيب ከቀብሮቻቸው ወደ ጌታቸው ሊቃ ይወጣሉ فيقفون في أرض مستوية قاع صفصف لا ترى فيها عوجا ولا أمتا ملون سط ያለ የተስተካከለ ሜዳ قاع صفصف ماله ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذرها قاعا يلم كربتها يلم يوم القيامة يا شباب የሚያያያቸዋል የሚናገር ያሰማቸዋል እኮ ነው የሚለው ሐዲስ صحيح يا شباب اهل الموقف مع كثرته طيب እንደዛ ለቦታ ይሰበስባቸዋል لا ترى فيها عوجا ولا امتا እንግዲህ ሲርጉምቢት የለም ነው ወጣ ገባ የለለባት የሆነ መሬት ላይ ይቀስ ويبرزون له يظهرون لا يخفى عليه منهم خافية عليه سلال انجلي مع أن الفاعل خافية بياء مهونم يتشالا لا تخفى عليه منهم خافية فإذا برزوا صاروا يتحاجون كراكرال يختصمون ثم إنكم عند ربكم كبرنا نقروا يا شباب زبير مطيقوال نكراكرال لنوي متنتكس سناو لا يكون أن هذا الأمر عظيم شديد قالوا زبير بن العوام رضي الله عنه وعن الصحابة أجمعين أيكر كذكركوا أيكر يا شباب طيب سلزي الزامة دهانته يسوى حق
ካለ አፉ ማስባት ራሱ ሐቁ ካለ ገንዘቡ ምን ማድረግ መመለስ ለዛ አይቀርም እዛ ላይ ደግሞ ተቃዲ ተቃሱ بالحسنات والسيئات لا دراهم ولا دنانير هناك درهم دينار የሚባል የለም እዛ እና يتحاجون وكل يدفع عن نفسه ويدافع ما يقدر عليه يشالون يهلك ولكن أن لهم ذلك ምንም ጥቅም የሚሰጣቸው ነገር የለም فيقول الضعفاء والتابعون والمقلدون للذين استكبروا وهم المتبوعون الذين هم قادة في الضلال إنا كنا لكم تبعا يتابع جمعنا بلوال أكثر من المفسرين ومصدرنا مبالغة بمصدر من هنا يتوسط أي في الدنيا أمرتمونا بالضلال وزينتموه لنا فأغويتمونا بتمت عزاتشو يعني انتمت عشبركاتشو مزخرف عرقاتشو عسايتاتشو أتماتشو هنال فهل أنتم اليوم مغنون عنا من عذاب الله من شيء أي ولو مثقال ذرة انقري من شيء إلا لو تفسير سلغنا محل كاين يمغنون معمولنا شيئا نو ولو مثقال ذرة ميتشالا يمين شيء محل كاين قالوا أي المتبوعون والرؤساء أغويناكم كما غوينا لماذا لكم يا شباب في القصص فلو هدانا الله لهديناكم إن عندت أممن إن زند ያለው ጥመት ስለሆነ አጥመማናችኋል አላህ ቢያቀናን እናቀናችሁ ነበር فلا يغني أحد أحدا زاون علنበት ቦታ لكل امرئ منهم يومئذ شأن يغنيه እንደዛ እኮ ነው የሚለው يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله ስለዚህ አንድ ካንድ የሚያብቃቃበት ነገር የለም سواء علينا أجزعنا من العذاب أم صبرنا عليه ما لنا من محيص أي من ملجأ نلجأ إليه من التقابت ودسو متقع يلنم كذا عذاب مكلاكل لنا متقع من نكلاكل ولا مهرب لنا من عذاب الله وقوله تعالى وقال الشيطان لما قضي الأمر إلى آخر الآية أي وقال الشيطان الذي هو سبب لكل شر يقع ووقع في العالم قالوا مدي إبليس شيطان لا شر كله من دنه من سيئسون عالم لا ودفيت لم يكستم كهم بستفيد لتكستوا شر باتك علي سبب السمن الله مخاطبا لأهل النار ومتبرئا منهم ساسات كالكمرات شوبها كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها إبليس ومن أضله إبليس عاقبات ساتس زوتاري موه طيب لما قضي الأمر ودخل أهل الجنة الجنة وأهل النار النار إن الله وعدكم وعد الحق على ألسنة رسله عليهم الصلاة والسلام فلم تطيعوه فلو أطعتموه لأدركتم الفوز العظيم قريب ملاكتنيوچو عندبت أون يهونا حق يهونا رقا قبتو اللاتشو نبرا الشبلاتشو هل تقبلاتشو هل تازراتشو بنبرا تلك يهونا مقت أجر تاقنيو نبر جنة ونعيمها انبيالاتشو ووعدتكم الخير فأخلفتكم أي لم يحصل ولن يحصل لكم ما منيتكم به من الأماني الباطلة تشديد الياء وتخفيفها بزوج زكاة داوم بلنا المفرد بأفعل بأماني مجمع مفرد يا مشددا كالبت جمع لا يأتون مشدد على مشدد نعناسي نكراسي አሁን ደግሞ ይሄ ምናል አማኒ ያ ሊሆንም አይችልም አታገኙትም
وما كان لي عليكم من سلطان أي من حجة على تأييد قولي أبا بالين مياتنكر ميابراتا ما سرجع النبرين إلا أن دعوتكم فاستجبتم لي أي هذه نهاية ما عندي نزند اللغاية وما جرشا أني دعوتكم إلى مرادي إني ودى مفلقوا طرعاتوا وسوسكواتوا وزينته لكم فاستجبتم لي اتباعا لأهوائكم وشهواتكم فإذا كانت الحال بهذه الصورة أو نزند أبراره الله تيهون قزي ما أنا بمصرخي فلا تلوموني ولوموا أنفسكم فأنتم السبب وعليكم المدار في موجب العقاب مكنايتوچم እናንተ ራሳችሁ ናችሁ ለዚህ عذاب ይሄን عقاب በሚያሰብት ነገር ድነሞቹ በእናንተ ሁኔታ ነው የሚሽከረከረው ሰበቡና እኔን መዘገል መውቀስ አትችሉም ኦኡታችሁን ራሳችሁን እየዘገላችሁ እየወቀሳችሁ በኦኡታ ቀጥሉ እተበረ ማአነ بمصرخكم أي بمغيثكم من الشدة التي أنتم فيها وما أنتم بمصرخية كل له قسط من العذاب والقسط النصيب والحق إني كفرت بما أشركتموني من قبل أي تبرأت من جعلكم لي شريكا مع الله التركيب هذا تركيب عجيب طيب من جعلكم إياي شريكا مع الله أفضل مثل من جعلكم لي على تركيبون ذي التفسير من جعلكم لي شريكا مع الله تنش كبدل على البابا والمهم يتفلقوا يا شباب بني الله قال شريك كما درجاتشو تراهم قال አላውቅም እኔ ሸሪክ አይደለሁም ለአላህ አይገባኝም ተፈለገው እንግዲህ ጀዓል የሚባለው እኮ ምን ያረጋል እንላለን ጀዓለ بمعنى صير واعتقد كونه ينسب مفعولين እንግዲህ من جعلكم ወደ ፋዒሉ ተጠግቶ ነው አድራጊዎቹ ሙዕተቂዶቹ እነሱ ስለሆነ ኢያዬ ቢሆን እንግዲህ መፍዑል አወል ነው ሸሪከን መፍዑል ሳን እዚህ መፍዑል አወሉ ላይ مصدر سلوانا حملنا على الفعل نو وده مفعول أول بلام تعدى كان لا يسأل يشلال المهم يتفلقه قدم يالنا وتركيبنا طيب فلست شريكا لله ولا تجب طاعتي بل لا تجوز لا تجب ما لله لا رجل شلال ስለዚህ على كل الاحوال شيطان تبرؤ ያረጋል ያጠምና በኋላ ዘም በድር ላይ ቆቆሰቆሳች በማን ሱራ መጥቶ ብለናል ያሸባብ የሆነ من قادة العرب በሱ ሱራ መጥቶ እዛ ሲታዩ አፈገፈገ اني ارى ما لا ترى اني اخاف الله شديد العقاب شتنكون الله لا يفرى الله بفرام الله لا يمسمكو ابليس الله لا يفرى طيب النزه لا تشوى إن الظالمين لأنفسهم بطاعة الشيطان لهم عذاب أليم خالدين فيه أبدا وهذا من لطف الله بعباده الله ببارته كما زنونه أن حذرهم من طاعة الشيطان إن تتعزز شيطانا ما جرشوا إن تبرئ درقال لي يسوك أنه الله سبحانه وتعالى لرحمته بنا وأخبر بمداخله التي يدخل منها على الإنسان ومقاصده فيه مقبيون ينقرنا يسوس الله لزين الله لنجي ما سرجاه الله كذلك مقصد ودقم وأنت وسط من أنه أنت تساشت جهنم من جتقاب وأنه يقصد أن يدخله النيران ومقاصده فيه على تفسير نوع إسعات ما تأمر ما سقبات نوع مثلقه وهنا بين لنا أنه إذا دخل النار وجنده أنه أي شيطان إبليس إسات يقبع قزي يسم جندوش أنه إذا دخل قد يدخل فاعل هو سلالة ضمير الرفع المتصل ببالا النار فاصل سلالة وجنده
በዛ በዶሚር الرفع المتصل لا يتعطف مرفوع كونه ينصبك على مفعول من يباله معه هناسك أنه يتبرأ منهم هذه البراءة الزها لا يتذكرون طري ترى ويكفر بشركهم سنب الله بما قراتاتቸው ይክዳል ولا ينبئك مثل خبير يهم بين قوسين مصاف አለበት አያ ስለሆነ አያ من سورة أو جزء آية من سورة فاطر عند الله ما نقرنا لا شباب أتموا مጨረሻ جهنم ካስገባህ በኋላ እዛው አንተ ጋር جهنم ሆኖ يتبرأ منك ስለዚህ መድኃኒቱ داعي الحق يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم ومن لا يجيب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين ስለዚህ መድኃኒቱ ይሄ ነው ያአላህን ተጣሪዎች በማንቋሸሽ በማስተባበል በማሳደድ ፈንታ ቆም ብለን አዳምጠን ጆሮ ሰተን እነሱ የሚሉትን ተከትለን አምነን መተግበርና ሌላውን ማህበረሰቦቻችንንም ሐቅ እንዲይዙ ዳዕዋ ማድረግ واعلم أن الله ذكر في هذه الآية أنه ليس له سلطان الزها لا انجدي إبليس حجان دلله ذكر لنا وقال في آية أخرى إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون زلي من اللون ظاهر يأتي إن شاء الله في النحل آية النحل نات اللون ويأمي أسيزون ناندت اسمع ماله لتونه فالسلطان الذي نفاه عنه አሁን እዛ አያና ሌሎች አያዎች ላይ ከኢብሊስ አላህ የነፈየው ሱልጣን هو سلطان الحجة والدليل ማስረጃ የለውም فليس له حجة اصلا على ما يدعو اليه በፍጹም ያ የሚጣራው ነገር ሐቅ ለመሆኑ የሚያቀርበው دليل او شبه دليل የለውም وانما نهاية ذلك መጨረሻው የሱ أن يقيم لهم من الشبه جمع شبهات والتزيينات ما به يتجرؤون على المعاصي شبه يعمت الله البجيتاوت يا شبرك الله المطفون سرا خير ميامر أرقو أسمسلو يا سيال كذات الدافرنا ومعاصي لا يتورك يارقها وأما السلطان الذي أثبته إنما سلطانه يالو فهو التسلط بالإغواء على المعاصي لأوليائه ያ ነው እንግዲህ ይሰለጥባቸዋል ይገልባቸዋል በተዝይንና አሁን በኢልቃይ ሹበህ ወከዛ እሱን በማድረግ ይሰለጥባቸዋል ሱልጣኑ ተሰልጥ ነው ያሰበተው يؤذهم الى المعاصي عزا اي يدفعهم اليها دفع وهم الذين سلطوه على انفسهم بموالاته والالتحاق بحزبه ሰበቦቹ ደግሞ እነሱ ናቸው ቤትህን ስከፍትለት እኮ ነው ሸይጣን ያሸባ ካላህ ذክር ስትርቅ ምን ስትል እሱን ወልይ ስታረገው እርከቡ ሰበቡ ማን ነው አንተ ራስህ ነህ ولهذا ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون ولما ذكر عقاب الظالمين ذكر ثواب الطائعين أي المطيعين فقال وأدخل الذين آمنوا وعملوا الصالحات أي قاموا بالدين قولا وعملا واعتقادا جنات تجري من تحتها الأنهار فيها من اللذات والشهوات ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر خالدين فيها بإذن ربهم أي لا بحولهم وقوتهم ميقابوت انجري بالنسو بلهات بهايلاتشو سايون بقيتاتشو تزاز بقيتاتشو حول قوة بل بحول الله وقوته تحيتهم فيها سلام ابن بلستاتشون تفسير أي يحيي بعضهم بعضا بالسلام والتحية والكلام الطيب ስለዚህ እርስ በርሳቸው መላላቂያ ወይም ደግሞ ነጋያ ሰላም መባባያቸው ይሄ ነው ذكرنا معه تفسيرين آخرين طيب ስለዚህ من بلاغة القرآن ነው ሁሉም ተፍሲር صواب ነው وأيضا اليوم لم نتم الشرح أو التفسير
ونتمم إن شاء الله في وقت آخر. نكتفي بهذا القدر، والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.